نبيء کي پيدا ڪيو، هيڏي مون ڏي توجه ڪيو، آدم نبيء کي پيدا ڪيم، فرشتن کي چيم، اڳ ۾ مشاورت ڪيم، آدم پيدا ڪيان ٿو، اوهان جي راء ڪهڙي آ، اوهان جي صلاح ڪهڙي آ؟ ملائڪن چيو، رب ڪريم ٿو فرمائي. ملائڪن اها ڳالهه ڪئي، منهنجا مولا! تون اهڙي کي پيدا ٿو ڪرين، جيڪو دنيا ۾ ويندو، خون خرابو ڪندو، فتنو ڪندو، فساد ڪندو، جهيڙو ڪندو، ان کي پيدا نه ڪر. الله ڪريم فرماڻي، ملائڪن کي جواب ڪهڙو ڏيان؟ سبحان الله سبحان الله. ملائڪ ٿا چون، اي انسان ويندو، جهيڙو ڪندو، فتنو ڪندو وڃي. الله تعالي هڪڙو انتظام ڪيو. الله ڇا ڪيو؟ رب ٿو فرمائي، پوء مون سڀ ملائڪ گهرايا. قرآن ٿو ٻڌايان. سبحان الله. ملائڪن کي گهرائي پوء مون انهن ملائڪن کي چيو، ملائڪؤ! ٻڌايو هن جو نالو ڇا آهي؟ سبحان الله. ملائڪن چيو، الله سائين اسان کي خبر ناهي. وري چيومان ملائڪن کي، هن جو نالو ڇا آهي؟ ملائڪن چيو، سائين اسان کي ناهي خبر. اسان کي رڳي اها خبر آ ته تون رب آهين، تنهنجي عبادت ڪرڻي آ، توکي سجدو ڪرڻو آ، تنهنجي حمد پڙهڻي آ، اسان کي ٻي ڪنهن شيء جي خبر ڪانهي ڪا. رب ڪريم ٿو فرمائي، پوء مون پڇيومان، هي ڇا آهي؟ ملائڪن ڪنهن ڳالهه جو جواب ڪونه ڏنو. پوء مون پياري آدم نبيء کي گهرايو. سبحان الله چئو دل کولي. آدم کي گهرايم، آدم آيو، مون آدم کي گهرائڻ کان پهريان ان کي دنيا جا سڀ علم ڏئي ڇڏيا. سبحان الله. ۽ قرآن ۾ فرمائي ٿو، علم آدم الاسماء، پوء مون آدم کي ڪل اسم ڏئي ڇڏيا، ڪل علم ڏئي ڇڏيا. فقال انبئوني باسماء هؤلاء، ملائڪن کي سڏيم، انهن مان ڪنهن جواب ڪونه ڏنو، پوء آدم کي چيم، پيارا آدم! ٻڌاء هي ڇا آهي؟ آدم جلديء ۾ جواب ڏنو، منهنجا مولا ڪريم هي لوهه جي لٺ آ، هن ۾ مائيڪ لڳندي آ، ان مائيڪ ۾ ڳالهائبو آ، ان جو آواز ويندو آ. پڇيومانس، آدم هي ڇا آهي؟ آدم چيو، منهنجا مولا هي ڪپڙي جو تنبو آ، ان کي لڳائبو آ، جيئن ان مان هيٺ اس نه اچي، ماڻهن جو بچاء ٿئي. عرض چيومانس، آدم هي ڇا آهي؟ آدم چيو، منهنجا مولا هي ڪرسي آ، هن تي ويهبو آ. ملائڪن کي چيم، ملائڪؤ! ڏسو، توهان پيا چئو ته مان آدم کي پيدا نه ڪيان، ڏسو ته سهي، توهان جن ڳالهين جا جواب نه ڏئي سگهيو، آدم انهن سڀني سوالن جا جواب ڏئي ڇڏيو. آدم کي سڀ علم مليا. سبحان الله. هاڻي سچي ٻڌاء شان ۾ منهنجو مصطفيٰ وڌيڪ اهي يا آدم وڌيڪ اهي؟ ڳالهايو، هٿ مٿي کڻي ڳالهايو، ڪنهن جو شان وڌيڪ آ؟ حضور جو. حضور نبين جا نبي هن، سردارن جا سردار هن، امامن جا امام هن. جي حضور جو شان وڌيڪ آ سڀ نبين ۾، جي آدم کي سڀ علم اچن ٿا ته ٻڌا مصطفيٰ کي ايندا يا ڪونه ايندا؟ حضرت حبيب ڪريم عليه الصلوة والسلام سان محبت ڪرڻ وارو پنهنجي ڳالهه پوري ڪيان، حضور پنهنجن ۽ پراون جي لا برابر.